Gel yukarı çık yukarı. Gel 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 gel. Hatta hatta. Eyvah. مرحبا خير. افتح هذا الصوت افتحها. ايوه. ايوه. تعال تعال تروحي علينا تعال تعال. ايوه. ايوه. تعال. تعال يا اختي تعال. عدي مشان عمي. Ya sen düştü ha? Ha. Ee? Bir de sen bir bakın bir de böyle bir şey yok. Tamam peki. Eyvallah. شكرا شكرا تشكرات الله يعطيك العافيه. تعال تعال.